مرحبا بكم في فيديو جديد من السلسلة ديالنا ديال لو موديول ماركتين. اليوم ان شاء الله اخر فيديو في لا بارتي تhéorique وغنشوفوا لا بوليتيك دو كومونيكاسيون. Alors فاش كنهضروا على لا كومونيكاسيون سي communiquer c'est transmettre un message au front. فاش كنهضروا في point de vue marketing, transmettre un message en vue d'influencer le consommateur. Yani soit le pousser à acheter, soit le pousser à aimer, soit le pousser à connaître, soit le pousser à agir, généralement. Alors, parce que la communication, c'est l'ensemble des techniques déployées par le marketing afin de faire connaître, faire aimer et faire agir. يعني مجموعة تقنيات اللي كنوظفوهم باش ندفعوا لو كليون يعرف برودوي ولا يعرف واحد المعلومة ولا يعرف لونتربريز ولا faire aimer يولي يبغي لونتربريز يولي فيديل يولي انجاجي ولا faire agir يشري من عندنا ولا يزيد يشري من عندنا باش نديفلوبيو لو شيفر دافير معاه. دابا غنشوفوا لي فورم دو كومونيكاسيون. عندنا لا كومونيكاسيون marketing ou bien la communication commerciale, on a fait trois types, ce qu'on appelle la communication média, la communication hors média et promotion des ventes. Parce qu'on a là la communication média, يعني كنهضروا على l'utilisation des médias. شنو هما les médias؟ هو كل ما هو سمعي بصري. La télévision, les médias, la radio, les réseaux sociaux, l'internet, le cinéma, les affichages, par exemple les affichages électroniques, l'affichage mural, ce qu'on appelle la communication média. La communication hors média, on a fait le marketing direct, on a fait le mécénat, parrainage, foire et salon et PLV. Et ensuite, on a la promotion des ventes. Yani, qu'on certaines promotions afin de faire connaître, faire aimer ou bien faire agir le produit qui va réchauffer d'abord en détail. La communication média, on a la presse, la radio, l'affichage à titre d'exemple. بالنسبة la presse, كنستعملوه إلا كنا باغيين نسيبليو واحد لا كاتيجوري bien précise. Ou généralement, الإشارات اللي كنلقاو في la presse ديال les entreprises ou ديال les voitures ou les écoles, ou certains livres. Pourquoi? Parce qu'on sait très bien qu'on cible une certaine catégorie de clientèle. Sinon, on a les presses qui sont on a la presse électronique aujourd'hui, on a les magazines, on a les presses hebdomadaires, on a les presses quotidiennes. D'abord, on a la radio. La radio a une couverture plus large et aussi, qu'on cible la catégorie de clientèle. Par exemple, la radio c'est les conducteurs, les personnes qui conduisent des voitures ou bien les conducteurs professionnels, genre les taxis, les conducteurs de camions, etc. C'est une cible qui est bien précise. Ou الناس ديال البوادي اللي كيكون خارج الخدمة خدام في البادية وطالق لا راديو. يعني خصنا نعرفوا انه راه chaque cible كيتصنتوا لها واحد لا catégorie de clientèle. Aussi, par exemple, les femmes au foyer, qui sont مثلا في الصباح طالقين la radio pour écouter en même temps qui déroulent les travaux dialogues. Maintenant, on va voir l'affichage. Alors, l'affichage qui cible لينا تا واحد la catégorie اللي généralement كتكون à proximité de l'affichage. يعني كتكون حدا هذاك البانو d'affichage. ولا الناس اللي دو باساج اللي كيدوزو من حدا داك البانو d'affichage. عندنا لي بانو دافيشاج عندنا لي بانو اللي اوربان يعني اللي كيكونوا معلقين في الزنقه كاينين مورال اللي كيكونوا ملصقين في الحيط وكاين الكترونيك اللي بحال التلفازه كيكونوا في الزنقه وكاين لي زافيشاج اللي كيعلقوهم في البوس ولا لي تاكسي ولا الترام. بالنسبه للسينما السينما حتى هي عندها اون سيغتان سيبل ديالها كي ريسترات و سيزونيير. يعني الناس كيمشيو غير مره السينما ما كيمشيوش ديما وواحد لا كاتيجوري هما الناس اللي كيمشيو السينما ماشي كلشي. يعني خصنا ناخذوا هادشي بعين الاعتبار باش نقدروا لا بوبليسيتي اللي بغينا نديروها خصها تكون لي ادابتي لهاديك لا كاتيجوري اللي كنهضروا عليها. Et enfin la télévision ما بين اشهر les formes de communication les utilisées au Maroc vu انها parmi
les canaux de communication qui touchent une large clientèle. يعني كتقيس لينا واحد لا كليونتيل كبيره ديال المغاربه اللي كيتفرجوا في التلفازه. وكيف ما كتعرفوا حتى التلفازه كاينين الاوقات اللي كيتسموا برايم تايم، لو طون اللي كنسموه طون كروزي، يعني الاوقات الذروه والاوقات اللي ضعيفه فيهم المشاهده. وكيختلف الثمن ديال الاشهار على حسب الوقت وعلى حسب البرنامج اللي دايز في هذاك الوقت والاشهار والمده ديال الاشهار. دابا غنشوفوا الوغ قبل ما نمشيو نكملوا لا كومبان بوبليسيتير ونشرحوا لو ديتاي ديالها. الوغ نقولوا انه راه كاين في سكون ابل la communication média, qui est l'internet, parmi les modes de communication, où aujourd'hui il est de plus en plus utilisé, par le Facebook Ads, la publicité sur YouTube, la publicité sur les sites, AdSense, AdMob, etc. Alors, les publicités, ils touchent une large clientèle, généralement jeune, d'accord, qui passe beaucoup de temps sur les réseaux sociaux, etc. Du coup, une campagne publicitaire. Pour faire une campagne publicitaire, on a 3 étapes. L'étape préliminaire, c'est l'étape préparative. هنا أول حاجة كنديروها c'est la détermination de la cible. خصنا نعرفوا شكون حنا مستهدفين. يعني le cœur de la cible et les cibles secondaires. Cœur de la cible, on va la cible principale ديالنا وشكون les cibles اللي غنقيسوهم en parallèle في la campagne publicitaire ديالنا. ثاني حاجة la prise en compte des objectifs. يعني خصنا نشوفوا شنو الهدف ديالنا واش faire connaître, faire aimer, le faire agir. Et par la suite, on doit réaliser une étude des campagnes de concurrents. خصنا نشوفوا المنافسين ديالنا شنو دايرين في السوق وشنو التأثير ديال لا كومبان اللي دايرين على لا كليونتيل. من بعد كنجيو ليتاب الثانية اللي هي لا كرياسيون بوبليسيتير. أول حاجة كنبداو بها هي لا كرياسيون des annonces, c'est-à-dire du message, donc le message publicitaire اللي هو le cœur de la publicité. Et par la suite, كنديرو le plan média. Alors le plan média, c'est un ensemble détaillé des étapes اللي كندوزو منهم باش نقدروا نديرو ce qu'on appelle le plan média. Mais حنا vu que كنشوفوا le marketing fondamental, ما غندخلوش en détail في هذا le plan média. Annonce publicitaire, هنا كنديرو la diffusion des messages, يعني في القناه اللي اختارينا, soit في التلفزيون soit هادي, et par la suite كنشوفوا l'impact de l'efficacité. يعني كنتيستيو كنشوفوا واش la publicité ديالنا elle avait un impact positif ou elle n'avait pas un impact positif. دابا غنمشيو نشوفوا la promotion des ventes. فاش كنهضروا على la promotion des ventes, عندنا ce qu'on appelle une stratégie push. هاد la stratégie push هي اللي كتحاول كتدفع les produits vers le consommateur. يعني كتحاول ما أمكن أنها تشجع le consommateur على أنه يشري les produits. باش كنديرو كاين la promotion par le prix. مثلا كنديرو réduction de prix, ولا كنديرو جوج بثمن واحد, خذ جوج تاخذ واحد فابور, خديتي ثلاثة je sais pas le troisième نعطيو لك ب 0,25%. عندهم علاقة بلو بري. promotion par l'objet, هنايا مثلا هاد لو برودوي راه زدنا فيه 500 غرام, هاد لو برودوي زدنا فيه 1 لتر, هاد لو برودوي زدنا فيه لا كونتيتي كيلكونك, كتشري هاد لو برودوي كنعطوك مع ان بوتي كادو اون باراليل, شريتي هاد لو برودوي تقدر تاخذ هذا ا موتي بري, etc. La promotion par le jeu. هنايا كنديرو دي جو كونكور, يعني باغ اكزومبل الا تقديتي هاد لو برودوي غتربح معنا شبيكه, الا تقديتي هاد لو برودوي غتربح معنا ان اوبجي دو ديكوراسيون, تقديتي عندنا هاد لو برودوي tu vas participer في واحد طومبولا باش تربح اون فواتور ولا اون ميزون, etc. Alors, le marketing direct. شنو هو le marketing direct? هو l'ensemble des techniques et méthodes qui consistent à entrer en relation avec le client et consiste à personnaliser les actions marketing. هنا يعني كنحاولوا à travers le marketing direct pour adresser un message publicitaire personnalisé le client. يعني كنصيفطوا le client شي حاجه personnalisée. وهنا غنعطيكم l'exemple Yves Rocher. Les filles normalement اللي déjà مابونين مع Yves Rocher كتوصلوا بواحد لي نيوزليتر, واحد الورقه اللي فيها السميه والكنيه ديالك, وسورتو كتوصلوا بهم مثلا في جور دانيفرسير ديالكم, او كتكون بيرسوناليزي يعني بلو نون اي لو برينون ديالك, بحال aussi les messages que vous recevez ديال
اتصالات المغرب Inouï Orange اللي كيكون فيهم مبروك العيد etc. ولا كيصيفطوا لك une offre qui est personnalisée. دابا غنمشيو نشوفوا les stratégies de communication. Alors, mais قبل ما نمشيو نشوفوا les stratégies de communication, je vais vous expliquer mécénat, parrainage, foire, salon et PLV. Alors, نبداو ب ce qu'on appelle sponsoring اللي ما مكتوباش هنايا باش نفهموا اكثر. Sponsoring شنو هي؟ هي lorsque la marque fournit un aide financier ou bien matériel à un événement généralement sportif ou bien culturel en contrepartie de l'affichage de son marque. بحال نعطيكم l'exemple sponsoring بحال كاين الفراقي ديال الكرة اللي مسبونسوريزياهم واحد الشركة ميمونة كاينة جيليت لو سي بي كتبية يعني كنسبونسوريزهم ستادير كنعطيهم فلوس ولكن اون كونتربارتي في التونو ديالهم تكون مكتوبة كتبية ولا او سي بي ولا جيليت ولا لا مارك علاش حقاش سي اون كونتربارتي ونوع من الانواع ديال لا بوبليسيتي بحال في الماتش ديال الكرة كيكونوا باغ اكزومبل هادوك في الاخر ديال الماتش كيقول لك البطولة المغربية برعاية اتصالات المغرب ولا برعاية إنوي هذيك سبونسوريزي باغ هي برعاية يعني حنا خصنا ضروري نقولوا ان راه الي سبونسوريزي باغ باش نوع ديال الاشهار. دابا نمشيو نهضروا على الميسينا. الميسينا بحال سبونسورين في واحد الجزء اللي هو تا هو سي ان نيد فينونسي او بيان ماتيريال. باش كنقولوا فينونسي او بيان ماتيريال يقدروا يعاونوك بالفلوس ولا يعاونوك بشي ماتيريال. مثلا سيدي علي سبونسوريزات لك واحد ليفينمون كيعطوك قراعي د الماء ديال سيدي علي فابور ولكن اون كونتربارتي خصك تحطهم في الطبله ويبانوا في لا فوتو ايتترا ايتترا. Mécénat هو c'est un aide financier ou bien matériel ولكن sans contrepartie. Il fait partie de ce qu'on appelle le marketing social ou le marketing sociétal. يعني الهدف c'est améliorer l'image de marque, d'accord? Au marché c'est plus ou moins c'est une action de communication, de publicité directe. Parrainage. Parrainage شنو هو؟ il consiste à travailler sur le réseautage. يعني l'entreprise كتباريني واحد l'événement. كتباريني واحد ليفينمون يعني كتولي بحال هي البارا هي المسؤوله عليه وهذاك ليفينمون كيبدا يتسوق ليه على انه الي سو لو باريناج دو لونتربريز اكس او كيتشهر وكتشهر لونتربريز اون ميم طون مع ليفينمون. فوار اي سالون فاش لي زونتربريز كيشاركوا في لي سالون باش يديروا لا بوبليسيتي سورتو يشارش ا سو فير كونيتر. PLV هي اللي كنسموها لا بوبليسيتي سور لي ليو دو فونت بحال في مرجان كيكونوا اشهارات ديال بعض المنتوجات. الوغ نرجعوا دابا باش نمشيو نشوفوا اخر حاجه في لا فيديو ديالنا هما لي استراتيجي دو كومونيكاسيون اللي كاينين جوج. كاين استراتيجي بوش كاين استراتيجي بول. استراتيجي بوش il consiste à pousser le produit vers le consommateur يعني كندفعوا البرودوي لعند الكونسوماتور باش يشوفوا مثلا بحال لي تيست كتكون انت غادي حتى كيعطيك واحد السيد ولا واحد السيده كيعطيك واحد الوريقه فيها الريحه باش تشمها يعني يدفع حتى لعندك البرودوي. انت كتصرف في مرجان حتى كتلقى واحد لونتربريز كيعطيك الذوق كاشير ولا الذوق واحد لو جو ولا الذوق شي حاجه علاش يعني كيدفعوا لو برودوي حتى لعندك. انت غادي حتى كتلقى واحد ليكسبوزيسيون دو فواتور في الشارع يعني il pousse le produit vers le consommateur. ولا باغ اكزومبل جات عندك واحد لونتربريز اللي كيدقوا عليك ديال كنور ولا ديال جو سي با وكيفرقوا عليكم دي برودوي اللي عندكم كيقول لكم هذا سي ان اشانتيون جربوه باش كيعرفوا بالمنتوج ديالهم. استراتيجي بول il consiste à tirer d'accord le client vers le produit يعني كيحاولوا يجروا الكليون بحال لا بوبليسيتي تيليفيزي بحال لا بوبليسيتي سور لي ريزو سوسيو بحال لا بوبليسيتي في لا راديو. فاش كتشوف لا بوبليسيتي في لا تيليفزيون نورمالمون كيحاولوا يشجعوك وياتيريوك باش تجي تشري البرودوي ما كيدفعوش حتى لعندك انت اللي غتجيب رجليك باش تشريه انت اللي غتمشي تقلب على لو برودوي. Alors on est arrivé à la fin de notre vidéo. Merci encore une fois. Si vous avez des questions ما تنساوش كيف العاده خليهم en commentaire غنحاول نجاوبكم le maximum possible. J'espère bien انه les vidéos ديالنا ينفعوكم. Bon courage, à la vidéo prochaine.